Bonjour à tous, j'espère que vous allez bien. Aujourd'hui, je vous propose une délicieuse recette de petits pains farcis au blanc de poulet. Avec une garniture savoureuse, légère, parfumée avec des herbes. عسلامتكم ومرحبا بكم الناس الكل في كوجينة مليا. اليوم اصحابي وحبابي باش نقترح عليكم وصفة خفيفة ظريفة يحبوها كبار وصغار. الوصفة هذه خبز محشي بالجبن والدجاج، خبز يركب 66 كيف. الخبز هذا نجمو نحضروه عشاء، نجمو نحضروه فطور، ونجمو نحضروه لمجة للصغيرات. علاش لا؟ هاي تبعوني خطوة خطوة، الوصفة راهي سهلة وأي واحد ينجم يحضرها. هيا نشوفوا مع بعضنا المقادير وطريقة التحضير. الوصفة هذه تنجموا تحضروها بالدجاج كيما تنجموا تحضروها باللحم المفروم، تنجموا تحضروها بالتون، وتنجموا تحضروها بالخضر وإلا بالجبن وكهو، وراهي تجيكم مزيانة وبنينة. Les ingrédients pour notre pain farci au blanc de poulet, alors il me faudra 500 g de farine, 150 g de beurre, un verre de lait, 50 g de levure boulangère, fromage râpé, sel, 2 oignons, 400 g de blanc de poulet mixé. Pour parfumer ma recette, j'utilise l'herbe de Provence, muscade, gingembre et de persil. Mettez le blanc de poulet dans une poêle avec l'oignon coupé en petits morceaux, l'ail écrasé, les faire cuire sur un feu doux pendant 10 minutes à peu près. أول حاجة باش نعملها، خذيت الدجاج والبصل والمعدنوس واللوفحات هذيك اللي حطيتها الكل، وباش نعرجهم على النار على الأقل مدة 10 دقائق حتى نشوف المقلة متاعي شايحة ما فيهاش ماء. كما تعرفوا الدجاج يسيب الماء والبصل كيف كيف. لفاح استعملت شوية قرفة، شوية سكين شبير وزعتر وكليب. الوصفة هذه راهي ما تسحقش وفحات كبيرة. المقادير ما ثماش حاجة كبيرة، عنا 500 جرام فرينة، عليهم 150 جرام زبدة، كاس حليب. الحشو أخذيت 400 جرام دجاج مرحي، معدنوس، بصلتين ومقصوصين مرسوات صغار، وعندي جبن، وعنا 50 جرام متاع خميرة خبز. كيما تراو حليتها في الماء قبل بشوية باش تعطي المفعول متاعها وقت باش نخلط العجينة متاعي. Dans une saladier, j'ai mis la levure que je l'ai mélangée avec un peu d'eau d'avance. J'ai ajouté le sel et un peu de lait. Attention mes amis, le lait, il faut qu'il soit tiède. Et après, j'ajoute la farine petit à petit jusqu'à je ramasse ma pâte. كيما ريتو في وسط الصحفة حطيت الخميرة اللي حليتها في شوية ماء متلذن بالمسبق، وحطيت الملح وحطيت شطر الحليب، ومن بعد حطيت على 2 مراحل الفارينة، ونبدأ نلم العجينة متاعي بشوية بشوية، ونبدأ نصب الحليب بشوية بشوية، ما نحطش فرد مرة، خاطر فما فارينة تشرب الماء وإلا الحليب، وفما فارينة راهي في ساعة تتلم. Une fois ma pâte elle est ramassée, j'ajoute la moitié de beurre et je commence à la pétrir à nouveau. بعد ما لميت العجينة متاعي باش نزيدها شطر الزبدة وباش نعجنها من الأول وجديد. بعد ما عجنت العجينة متاعي بالزبدة كيما يلزم، توا باش نحطوها ترتاح على روحها على الأقل نصيف ساعة.
Une fois ma pâte elle est bien mélangée avec le beurre, je le laisse se reposer au moins 30 minutes. Après 30 minutes, je prends ma pâte à nouveau et je commence à la pétrir et j'ajoute la farine petit à petit. بعد نصيف ساعة بالضبط خذيت العجينة متاعي وبديت نزيد فيها في الفرينة ونعجن فيها بالطريقة اللي تشوفوا فيها على الفيديو بالضبط باش الخبز متاعكم يجيكم خفيف بالطريقة هذه. Une fois que j'ai terminé à pétrir ma pâte, je la partage en petits morceaux. بعد ما قسمت العجينة متاعي على 6 مرسوات، توا باش نحضر خبيزات صغيرين على حساب العائلة. لهنا قصيت مرسوات صغار متاع بابي كويسون باش نحطوا عليهم الخبيزات اللي باش نحضروهم. هذا يخص المبتدئات اللي مش مستنسين يطيبوا الخبز، تجيهم سهله الحكايه وباش ينجموا يطيبوا الخبز نتاعهم ما غير ما يتحرقوا وما غير ما يطيحوه في الارض. اذا كان انتم مستنسين تطيبوا الخبز نتاعكم ما غير ما تستعملوا بابي كويسون وطيبوا الخبز نتاعكم كالعاده والعواد. Une fois que j'ai étalé ma pâte comme un cercle, je mets la farce au milieu, le fromage, et je ferme et après je l'étale à nouveau.
Une fois que vous avez étalé votre pain, mettez-le sur un papier cuisson avant de le passer à la poêle. لهنا كيما تراو هزيت الخبزة بالبابي كويسون وحطيتها في المقلة وباش نخليها على الأقل 5 دقائق ومن بعد نقلبها. Voilà mon pain, il est prêt. Avec un pinceau, je l'étale avec un peu de beurre. كيما تراو لهنا الخبيزات حضروا ندهنهم بشوية زبدة قبل ما نقدمهم. Voilà mes amis, mon pain farci il est prêt. Si ma recette vous a plu, n'hésitez pas à cliquer sur le pouce bleu et vous abonner. Vous pouvez aussi mettre en place la petite cloche pour pouvoir suivre mes prochains partages. Je vous embrasse et je vous dis à très bientôt pour de nouvelles recettes. Si vous voulez me contacter sur Instagram, Facebook, c'est Cuisine Maliya. صحابي وحبابي الخبز متاعنا حضر ما شاء الله الله أحد، حاجة ممتازة على الآخر. البنة ما نحكيكمش، نودكم ولا نشاهيكم. الخبز هذا نحضروه عشاء، نحضروه فطور، نحضروه لمجة للصغيرات، نحضروه إذا كان مش نمشوا نزوروا الأصحاب والأحباب نهزوه معانا، علاش لا؟ حاجة ممتازة على الآخر. الخبز هذا تحضروه وقت باش تمشيو تعملوا بيكنيك مع صغيراتكم، تهزوه معاكم، حاجة خفيفة ظريفة. إن شاء الله عجبتكم الطريقة وإن شاء الله تجربوها وانتم ملمومين مع العائلة والأصحاب والأحباب. إذا كان عجبتكم الوصفة ما تنسونيش في الاشتراك في القناة إذا كان كنتم مش مشتركين، تفعيل الجرس، وهذا فضلا وليس أمرا. صحابي وحبابي إذا كان تحبوا تتصلوا بي على الانستغرام وإلا الفيسبوك راهو كويزين مالية، بصدر رحب نجاوبكم على أي سؤال تسألوه. ما يبقى لي كان نقول لكم تبقوا على خير وفي أمان الله.